کی ونجے بجلی ٹائم تے دتی ونجے بچے سارے جڑے نہ تڑپدے پے لہذا ٹائم دے نال بجلی دتی ونجے 24 گھنٹے بجلی افورڈ کیتی ونجے پاکستان کوئی سہولت مہیا کو نہیں لہذا ہر سہولت حکومت کو تاکید کرے نے ہر سہولت مہیا کیتی ونجے جناب سپیکر اگلو تو عمران خان درست رہ گئے اچھا تاکید کرے نے نواز شریف کو لہذا پاکستان آوے حکومت چلاوے یہ جرات جیتا نہ تو عمران خان کو حکومت کرن دو بسم اللہ الرحمن الرحیم میرے جمن شاہ کے تمام طالب علم اسلام یہ سارا احتجاج احتجاج بجلی کی لوڈ شیڈنگ اور مہنگائی کے خلاف کیتا وینا پے کہ بجلی دی مہنگائی بھی کیتی ویندی ہے لیکن بجلی نہیں دتی ویندی پئی سارے کاروبار تباہ تھیندے ویندے ہیں بابا تاڑیا ہوئے صبح 8 بجے تو شام 8 بجے تک بیٹھے ہیں بجلی کہنی لوڈ شیڈنگ میں پئی اون دے وچ بجلی دے وولٹیج بھی پورے کہنی زیادہ جس وقت بجلی آن دیئے وولٹیج تو پورے ہوئے تاکہ ایسا کوئی کام کر سکوں ساری بلڈنگ والے ہر چیز دے باوجود لیکن سگو بجلی دے وولٹیج پورے دیتے ونجن اور کوئی شیڈول پیدا کیتا ونجے اور شیڈول دیتا ونجے کہ اتنے گھنٹے حکومت وولٹیج بھی پورے ہیں پہ اور کاروبار بھی اچھے دینے پہ ہیں سارے کاروبار تباہ دینے چوک دے وچ دھرنا مزید دے سو اور چوک بند کر دے سو سارا شہر جمن شاہ بند کرا کے اسا ایتھے آ کے بیٹھے سو اگر سارے مطالبات پورے نہ کیتے لہذا مہربانی کر کے بجلی کو پورا کیتا ونجے لوڈ شیڈنگ بھائی نکل لے تو میں تو انہاں دا احتجاج کرنا ہے حرام ہے کرتے پے مگر بھائی دا طوفان تے برداشت کر وے لیکن بجلی دی برداشت کرتا نہیں کر سکدے